ጉባኤ ውድብና ውድብ ህዝባ ወያነ ሓርነት ትግራይ ብፅሐኩም ኳዕብ ሰላም መፃኹ። እሞሆይ ወያነ ዝገርመና ኣነ ለውጢ ደይኮነን ወያነ ካብ መዓዚ ፀርፊ ዝኾነ እሞሆይ ወያነ ንምንታይ መኒነን? ንምንታይ መንኩሰን? ንምንታይ ወይነን? እንታይ ኮይነን እንታይ ስኢነን? እሞሆይ ንምምናን ዘወሰነን ምንባር ስኢነን ናብራን ፀርፂርዎን ወፅዓ መሪርዎን ሰንሰኒ ኢለን ከፊእወን ኣብ መገዛ መረብአን ሰላም ተስኢኑ ዘዘፍረኦም ደቀ ነብ ቅድሚ ዓይነን እናተረሸኑ ከምዚ ከምአን ዝበለ ድኻ ዝሓረሶ ሓደ መስፍን መጺእ ሓፍሶ ሓደ ትምክሕተኛ መጺእ ኩልሶ ሕምባሻ ንዝጠመየ ኸይዕንገለሉ ንሰን ብጥሙየ ናብ ዘለዎ ይውስኸሉ ገፊሕ ኣፈላላይ ገሊኡ ታሕታይ ገሊኡ ላዕላይ ሰፊሕ ብጣዕሚ ህይወተን ስኢ ንጣዕሚ ምጻር ዓብይዎን ሸኽሚ ዋላ ብትሕትና ክፈትሖ እንተመኮራ ይርሸና ይእሰራ ይውቃዓ ይድከራ ብብዙሕ እየን ክፈትሖ ኣመኪረን ኩሉ ምስ ተዓፅወን እየነን ጸርጺረን ብድሕሪኡ እየን ንደደቢት ተሰዊረን ሓሲበን ኣውሪደን ናፍቲ ገዳም ንስ ኸይደን ከይደን በቃ ወፂአን ወፅዓ ኸዓ ይቕበላን ብባህርአን ከምኡ እየን ኣማጻፀአን ንለውጥን ድሕሪተ ይብላን መፅቀጢ ኣሜን ኢለን ይቕበላን ብስረ ይፈትዋን ካሊእ ክውፃዕ እውን ኣይደልያን ኣዋፃፀአን ኣይኮነን ንበይነን ምእንተ ኩሉ ውፅዕ ኣማን እየን መኒነን ካብቲ ዝነበራሉ ዩኒቨርስቲ ሒዘን ማግበት ዝበሃሉ ፈለስቲ ሓሙሽተ ዝተሰባበራ መቆምያ እታ ንኩሉ ዝፅልያላ መድገምያ ብዘይ እኽለማይ ብዘይ መስመያ ንሳ ገይረን ኣብ ገዳም ሰፊረን ተምሽዑ ዝነበሩ መነኮሳን በረኻ ዘይፈልጡ ንኡሳን ዓሶት ሕዞም ይሓሙ ይስዕሉ ሓንቲ ቅጫ ንዓሰርተ እናተማቐሉ እሾኽ ጠኖግ ይወግኦም ሓድሽ ራኽሳእን ይበልዖም ዕንቀፍቲ ይሰልዖም ዛጥዋ ፈብሪሆም ኣብ ጸሎት ትወግሖም እሞሆይ ደወል ምስ ደወላ ደገፍ ኣይሰኣናን መጺእዎን ብርክት ዝበለ ምእመናን ምእመናን ሒዘን ጸሎት እናብጻሓ ጃሱስ ሕንፍሽፍሽ ዝበሃሉ ዲያብሎስ ኣትዮምን ከይጸንሓ ተረብሹ ገዳመን ንቑሩብ ጊዜ ሓሚመን ድሕሪኡ ኣኪበን እትሰባኻ ጉባኤ ኣትየን ስባኤ ግምጋም ዝበሃል ማጨለት እናተጸፍዓ ሒሕ እናበላ እናጉርዓ እናጸለያ እናግበራ ዱዓ ሕማመን ነጺርለን ፈቲሐንኦ ባዕለን ድሕሪኡ ጽቡቕ ከይደን ንማባ ወሪደን ፈለማይ ጉባኤ ሰይመን ሕቲ ጠቢለንኡ ሕማመን እናእመና እናንቀሓ እናወደባ እናተራብሓ ዛቕንዕነቲ እምነተን ሒዘን ጽቡቕ ተጓዒዘን ካልኦት ኮ ነይረን ቅድሚ እሞሆይ ወያነ ዝፈለሳ ገዳም ዝሰረታ መጽሓፍ ዝደጐሳ ዓለም ዘስድዕን ሽዑ ዘፍረሳ እምነተን ንኣማናይ ዘይኾን ሕጊ ገዳም ዝጠሓሳ እሞሆይ ወያነ ዝድዓኸአን ከም ዘይምለሳ ክብሪ ገዳም ምእመናን ዘይፈልጡ ናይ እንዳማቶም ርግኦን ጸባን ዝግልብጡ ካብ ሚስክን ኣማን ሕዲጎም ዝድረሩ ፈለስቲ ተባሂሎም እንስቲ እንዳማቶም ዝደፍሩ እሞሆይ ወያነ ብዚኦም እውን ተፈቲነን ሽዑ ግን ብዙሓት በላሕቲ ባሕተወት ስኢነን እሞሆይ ኣበይ ሞ ብዙይ ተሰኩነን ገዲድወን ካብኡን ላዕሊ መኒነን ነኺሰን ንዛ እምነተን ንታ ናይ ገዳም ስርዓተን እናሓቖፋ ዝመጸፈተና እናሓለፋ ንእምነተን ዘለዎን ፍቕሪ ንምእመናንን ዘለዎን ክብሪ ኣብ ደብረን መስጊደን ብስርዓት ጸልየን ሰጊደን እናጸገመን ብጥሜትና ተብሓሳ ዋላ ከረፍተ ዝብላ ዘይናተን ኣየልዕላ ዘይመቕነነን ኣይቕበላ ንባዕለን ተጸጊመን ንምእመናን ይዕንግላ እሞሆይ ከምኡ እናበላ ይቕጽላ እሞሆይ ካሊእ ፈተና ከዓ ይገጥመን መሊሰን ይቕንዘዋ ይሕመን የጉርዓ ክሳዕ ዝጋማማዓ ብሓሳብ ይካፋፈላ ንኽልተ ሰለስተ ይመቓቐላ ግን ምእመናን ሒዘን ከዓ ይምህለላ ዋላ ሒሕ እንተበለ እንተጉርዐን ህዝቢ ትግራይ ብተሃድሰ ዝበሃል ማጨለት ይጸፍዐን ብድድ ይብላ ብድድ ይብላ መንገደን ይቕጽላ ዋላ ማእሲ ደቂሰን ህዝቢ ትግራይ ይፍጉሰን ሓሙሽተ ሽድሽተ ኻ ሓደ ገዛ ይኸልሰን ዘጋጠመን ተገጠመ ፈተና ባዕለን ተሓኪመን ባዕለን ይድሕና ህዝቢ ሰምዐን ምኽንያቱ ንስ ናይ መወዳእታ ድፍዐን የሓውያና እውን ተወሪደን ንስ ስለ ዝኾነ ናይ መወዳእታ ዓርደን ይጐያ ይስጉማ ነገር ሰይጣን መሊሰን ከዓ ይሓማ ይጽገማ ከይዘንግዓ ኸ ኣያትዋ ናብ ንስሓ ገዳመን የስፍሓ ምድማር ከይኮነ ስቀጢፈን ከዓ ይባዛሓ ገዳመን ሰሲኖም ካህናት
بتطعم مزمورا يتسلي يسلف هذه أقونات حزب بعلو طواف كويني يبرهلن سساش حموا خفيل اللن كامر عن حدار تسويرو ممكن سمسان سفيرو بتاقن اعتمنة تأسيرو ومهيون امنة نتسيف عمل حسن نقرصا نقدا من فنجنا رقصا هيمانة بهر كيفليا أمسين زي كلنا مدقميا يقصر يتسليا مهين تسليا مدقميا انت قصرا دبر يفليا نقول لي يعني نتقرأين محارا نقول لك نقول لي نقول لي ينزخفل زخفلا نهزب هارر نهزب غامبيلا تدكي فنبزاق نعتمو قوميا يسليا نهزب عفار نهزب أروميا دعاي قبرا نهزب درو نهزب سمواليا سباي آتيا نبين شانقول لحانتي إيطوبيا مهيكم إيان مهين حانت رئسا أيكونا نفليسا بس كم أنزول أماني خوينا ينبزح عمد كديسا عبب بدورو زنوبرو كمان استشجرو تم سب كم سب زي قصرو تم جمع زي جبرو تم مسيحم زي دررو بحدا من تخابرو حبيرهم سيطان كسعرو يتغيرو مد ماركم مهيب قدامنا هلوي تجميرو بصرش عيد تفتيرو مهي كافز دمرات سنيحن مهي كافز دمرات سنيحن مد مار محلي فنو ترابيحن حزنا بينا مد مارك ملسا أيك الرابع حندز منكوسا أيك باز حندز فلسا من يمد حزم مد مار زمرن نسمع حيزاني ان PhD دقران بحال مخواني يزفتوا خاب بهرن كم مخوينان ينزخل فتنا ساقيرن بسر فتن كرن يوزاخ عسيرن فتنا نموي وهوي يطنعن يبقعن عيدن قصة تسهاي قورتا تفيئن نابلواني ولعا تقنيزن نابلواني تسعا حاتين تبلواني تأدكا عريبان تبلواني بركا حسيسان تبلواني دمكا دكيسان تبلواني نقحا تدميران تبلواني راوحا تريفان تبلواني مرحا نزاق نعتمو قومي نصنيع المسحازا حيال الفاس تنفسا ايوازا وزا زازا امانا لانا يبوزحات امنت مسنخسا نفس نفسا ينفسا كوم النابلا ناس امان نتقبلا حيزان تناسل مسوات يقاتل قدامني قتل ليتن كترن بيت مقدس قيمن صمر مع حمامات صيمن حامس قوط بتقابلي عن قداس يسيمن كلهم أمنا نختيتن مساحتن مسمحازتن عارب صقلة رياول سكوت كيتن تنسى أخونا قم بتعسر سمانيا سلستن دحري وتنسى إبراهام بريو مريت وقحو مي مس آمنتن صبغ تسمع صبغ سليتن قوي عن مدقمين أبزنا مزيم حاول تقميتن كتما آتين بأمانة مريئن نقول زخون حدش ونجلة صديقا صبغنا برا جميرا تطويلا بتشعة تأقرا كتما من محدارو يخول انت باهيل انت فريحا قد صبغ مريحا صبغ سريحا ناخد عن هلو حعفتنا يقتما كم تنعي برا خحما فرقا أكالني لمسا يحاوي أخا حدسا يرقدا نفسا نملسا نان زخونا فتنا يسئنان قن فسما يسكونان حيزاني أهزب تقرأي زمسل مؤمنان بتاق نعتم قوميا بخلت ديجيت ناغويا بخلت ديجيت غويا غن موهي ندعي كتمام ساعته وانتايكم زخونا مؤمنان نيرسع عيبتنا كتمام ساعته ودقيسن نابرا قدطيمي ونيشتا يفريسن نايولك علم منينن حيلن بتاتينن تدياو بلا سقاطا قطن زد حدن كام قانزا تحمش شديش زهابن كام حدا غزا اتن سيطان سعرت سلا مسواتن سمهره مسان كي حافو ندعين اشتي نار الصعوه كتمام ساعته واصلت غديفونو عرب ربع ست يارقو صوم ربع خطفو يبلع فلستا عصمي سختتا عرب صقلت يبلع دولت داويت حسكن غنزب دخاق احنا ولكن اب صومنا نوت ست يا صبا نقروكن كراي تكبا جن مؤمنان كن قلتيف كن ملاش كيتهبا مؤمنان كن بزعوا صوم مصحف تدغما جن بعلخن حد حد غزي زيت صوما صلت كن دامن سمعو قدام كن من قصقعو امهي بسرون تاي كم زخون كن وين من تاي دخن منين كن اتن زي عمل كن جن امهي ولا كم زين تخونا مؤمنان حزن يفتحو فتنا حز جميل كن لخن صبو صلت مستصفع خن بعنقوت مهداس بهال ما صلت جن بين خن تصفع خن نوين خن حاوي خن تم قالو تدبر تزي سمعو خن تايك تم صاي خن ابيلو تصدقي حز ابيلو تصدقي حز تعوي قدام تاي خن زلو حقي تناي ناي صلت كن حي تناي مالي ناوي تسويرو ندعي نقدم قدن قدام كن تشرشرو حزون امو هاي كم قدن كن منقصا صلي يا فلسا نا مؤمنان كن تملسا نخالتون صلوا
كما خن السحي توا مسمى أمانا كنت أمامنا كما عمل كنت صغري كنت فتنا اللي أتراي أو قن غني يزب تقراي صنع برتعة صنع برتعة نم أمانا كنت سمعة إهن مين تبها لا ما أمانا كنت حس كنت مهلا لا داستا توا يبلن بزي بالا مسمى قرية نازل نهي قدام وريد زنها عرق أسلام تقبل كن صلات مجمار كن مستقر بيت كن مستمساتي تتقبل كن مستبرها بحدث تقبل كن مستهيوة تحاب كن نسخن دقيم أمان وعلن وعلن أتأسسر سماي سماي نبغز كينك عرر أب حد بيت قصيان أب حد مسجد أنت تصلي أنت سجد كلتي أماني كل رخب كلنا عيننا عيني أتامت صباغو أتامد ما أتامي تنافقو حزقون مهي تأمنت كن إلى أقنن جن ملي خنا يتأقنن إذا محز حس كن أمزني خن أبات نفسي بالعاتم طفينا عالم فلاسي يلن يلن زني البشر الذي دوري وتم استعاي وتم تفرسوا عواوسوا أنكو أنا عاد ملسوا كن عاد في غيرهم يقدسوا حق قدام ما يفرسوا كن أجر شمن أربعة يخن من متبهلا بحدا بتقلا لا أربعة تور حقن سمكن كابدي تلا على كل خنو من النوين خنو تمرهلا قال يا خن كابل بخن تفت قال يا خن تناي قدم ديابلو استراليا فتوم حس كنت رافقات بخيا قال يا خن قال يفكن أوتناي بيت أمنت أبسي أولي نانير نايل كن عسران شو عادة عمد أبسي أولي نانير نايل كن عسران شو عادة عمد أمو هاي مفلاي أبي كن قهنم كاف قنت زقرمي يبؤنت كدم تايت مثلا نير كن حزن تاي مسيل كن مسيات كير كن سكرايا قز كن شعوط مسكرا بقهنم دف قنت نير كن نقروا ناي وحداتي زي خمزي ولا قداسي ناي هزبا يكون ناي تخاول بسفلسة ناي حادة حادة دوري ناي زفرسة ناي تتمال اللخنا ولا زخلسة مهمي إذا خمسة نبغى نايو إنجيل ناي كلنا نتحصو سمع على الخن مهي نحن نسخن لم يدكن أخن مسجار فتنا هذا تقرا حس كنت خونا أبوت إذا لتنا تكن قدام كل زبوه جو سلام جن كأون لعل نستم حدا نخن نكتم حدا نتخوي ناي نسعره نحز قل تم تم مهي حفاش سنكن هذب مسرت يعتكن زخون خوينو وس عن بارنة نيقبلان نخلي ونا يمهلان كجوت أنزمة حيلي يبلن عقلي زي آيات أنا إتمالي ناي صباح ناي وترو نق زي بالك على كيدانن مغنياتو نو ين منينن زخونا خوينو هزب تقرايا اياس انن نو عحيزان كساقرا ينتفتنا انت ايدو خونا ايا خون ناينا عوات كن كرينا